نال ایک دوسرے نال فلیش ماری، جیڑا صحیح ہے۔ اور ثاقب بھٹی صاحب، بلا تاخیر سٹیج آ جاؤ۔ ضیاء صاحب، راجہ قمر اسلام صاحب اور ثاقب بھٹی صاحب، ہمراہ استاد ضیاء صاحب، تشریف لے آؤ جی، بلا تاخیر آ جاؤ۔ جاگت پچھوں نس کے ہن اگے آ گئے ٹھنڈ کرنی وجہ تو۔ اسلام صاحب، ثاقب بھٹی صاحب، تشریف لے آؤ۔ اسلام صاحب۔ چلو۔ ویلکم جی۔ ہن دوآ ٹائم شروع ہونے لگا۔ راجہ قمر اسلام صاحب اور ثاقب بھٹی صاحب، اسی بے حد ممنون ہاں اپنے محترم برادر جناب چوہدری جبار صاحب، بڑا وقت دتا انہاں، حالانکہ انہاں نا شوق نہیں، لیکن انہاں نیاں محبتاں چوہدری مشتاق واسطے اور ماموں ذوالفقار صاحب نا حکم ہونے واسطے انہاں اساں کی دسیا سی چوہدری صاحب آپ سن۔ بہرحال بڑی مہربانی جی۔ اور چوہدری زبیر صاحب، بے حد ممنون ہاں جناب۔ چوہدری صدیق صاحب، سعودیہ تو آئے ہوئے ساڑے دوست حاجی چوہدری صدیق، چوہدری عزیز صاحب، بلاک سائیڈ تو آئے ہوئے جناب مہمان چوہدری محبوب صاحب، زاہد صاحب، راجہ قمر اسلام صاحب تشریف لے آ رہے ہیں جی، اور نال ثاقب بھٹی صاحب، بھرپور تاڑیاں جی۔ ویلکم جی۔ اے جناب ثاقب بھٹی صاحب۔ لو جی، میں گزارش کرساں راجہ قمر اسلام صاحب تے ثاقب بھٹی صاحب، بڈھیاں محفل بڑی پک تے چھوڑی ہے، تے عوام تساں واسطے منتظر ہے۔ باوے نے بڑا چسکا دتا، راجہ عابد ضمیر صاحب، اس عمرے وچ بھی اللہ انہاں نی زندگی کرے۔ میں صرف دو شعر پڑھساں، وہ بھی فرمائش نے مطابق۔ حاجی چوہدری صدیق صاحب سعودیہ تو آئے ہوئے، بڈیار نال انہاں نا تعلق، انہاں کوئی دوستاں نے ناں دتے جڑے سعودی عرب وچ پتہ نہیں ساڑے زمانے نے اتھے ہی اساں تو بعد گئے، یا انہاں کی خالی یہ پورا شعر چنگا لگا۔ کامران قریشی صاحب، تخت پڑی نال تعلق، جمیل کیانی صاحب، ارکے نال تعلق، راجہ شفیق صاحب، مٹور نال تعلق، ملک حسن صاحب اور مخیر صاحب، کلیام نال تعلق۔ فرمائش ہے انہاں نی، ایک شعر جڑا ماڑا وعدہ ہے، وہ وعدہ سیاسی وعدہ ہے، مرحوم گورنر پنجاب چوہدری الطاف نال وعدہ ہے کہ لا بیٹھا اتھے ہی لگی رہسی، لا بیٹھا اتھے ہی لگی رہسی، دل ہور کدرے لانا نہیں ہے، ڈٹیا رہساں ہووے خسارہ بے شک، نہیں تے نواں کوئی یار بننا نہیں ہے۔ رکھیں یاد، بھلاویں تے تیری مرضی۔ تیرا پیار اساں دل سی بھلانا نہیں ہے۔ چاہن والے تے تینوں تنویر لکھاں میرے وانگ پر کسے وی چاہنا نہیں ہے۔ تے ایک شعر میں اپنی پسند نال پڑھن لگا کہ ہس کے کرے خلوص نی گل جیڑا، ہس کے کرے خلوص نی گل جیڑا، اس تے کردا اعتماد فٹافٹ میں۔ اے ویسے ماڑی اے نالائقی ہے، میں جس لے اس طرح اعتبار کر بہنا، پھر میں دھوکے بڑے کھانا۔ ہس کے کرے خلوص نی گل جیڑا، اس تے کردا اعتبار فٹافٹ میں۔ نہ سمجھی وچ اگا نکل جانا، پچھے سکدا نہ جتھوں ہٹ میں۔ گلاں گلاں وچ گل کر بہنا، اپنی کیتی تے زیادہ پھر ڈٹ آں میں۔ اس وچ ماڑا قصور تنویر کوئی نہیں، دھوکا کھا جانا کیوں جے جٹ آں میں۔ ہن جناب راجہ قمر اسلام صاحب، ثاقب بھٹی صاحب، جتنیاں تسی تے اے، اگوں ہن تساں نی مرضی۔ الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے قابل احترام بزرگو، دوستو اور بھراؤ، اور دور دراز تو جتنے مہمان اج نی اس خوشی نی محفل تشریف لے کے آئے ہو، سارے بزرگاں، دوستاں اور بھراواں نی خدمت وچ میری طرفوں، میرے عام نواز ساتھیاں نی طرفوں، ثاقب بھٹی صاحب نی طرفوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بعد السلام، جس طرح چوہدری صاحب نے تساں کی محفل متعلق پہلے آگاہ کیتا کہ اج نی یہ محفل بسلسلہ شادی خانہ آبادی ساڑے چھوٹے عزیز، میرے چھوٹے بھائی چوہدری انس مشتاق، انہاں دی خوشی نی محفل وچ دوستاں نے بڑی محبت نال اور بڑی چاہت نال اساں کی یاد کیتا، اساں دوستاں نی خدمت وچ حاضر ہو گئے ہاں۔ تے اساں دے قبل راجہ عابد ضمیر صاحب اور راجہ منصور صاحب نے بھی بڑا اچھا پروگرام تساں کی سنایا۔ تے کوشش کرساں کہ اساں بھی جو کچھ جاننے ہاں دوستاں نی خدمت وچ اچھے طریقے نال پیش کراں۔ میں اگے عرض کیتی، میرا چھوٹا بھائی ہے، اس نے نال بڑی محبت ہے، ایک چاہت ہے۔ انگلینڈ نے اندر بھی جانا اتفاق ہویا تے چھوٹا بھائی اتھا بھی پروگرام وچ حاضریاں دینا رہیا۔ اس نے ایک اپنی محبت، اپنی چاہت نے مطابق، اس نے حکم نے مطابق اساں دوئے ساتھی دوستاں نی خدمت وچ حاضر ہو گئے ہاں۔ ساڑے محترم جناب چوہدری مشتاق صاحب، روملی نال تعلق، حال مقیم یو کے، اور دیگر جتنے انتظامیہ والے ساتھی ہیں، سارے دوستاں نا شکریہ ادا کرساں کہ اپنی خوشی نی محفل وچ انہاں اساں کی یاد کیتا۔ اور چند مہمان ساتھی جڑے کہ اس پروگرام وچ تشریف رکھنے، چوہدری جبار صاحب روملی، چوہدری زبیر صاحب، چوہدری محبوب صاحب پلاک پوٹھا، اور چوہدری زید صاحب، چوہدری عزیز بڈیار، چوہدری معروف صاحب، چوہدری یاسر، اور دیگر ساتھی جتنے بھی مہمان، اساں انہاں کی دل نیاں اتھاہ گہرائیاں نال خوش آمدید، ویلکم کہنے ہاں، کیونکہ ٹائم کافی گزر چکیا، لمبی چوڑی تقریر دوستاں نال نہ کرنے۔ ایک دفعہ صدق دل آواز بلند پیارے نبی نا کلمہ یاد کرو تاکہ محفل آغاز کریے۔ بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ساڑے ساتھی چوہدری روہیل صاحب، چوہدری مقصود صاحب نے عزیز نے، اساں انہاں کی بھی خوش آمدید آکھساں، جڑے انہاں نال دوست نے انہاں کی بھی۔ خالہ زاد بھائی نے چوہدری مقصود صاحب دے، چوہدری روہیل صاحب اور چوہدری شہزاد صاحب، سارے مہماناں کی اساں خوش آمدید آکھساں۔ چوہدری رشید صاحب بڈیار نال تعلق، وہ بھی تشریف آور ہیں، انہاں کی بھی اساں خوش آمدید آکھساں۔ اور تھوڑی دیر ساتھ تے پھر اس بعد باقاعدہ محفل شرفاری۔ سارے دوستاں شکریہ۔ بسم اللہ جی۔ تعریفاں اس میرے سوہنے رب نے لائق کہ جڑا وحدہ لا شریک ہے، جڑا دوواں جہاناں نا مالک ہے۔ بادشاہاں نا بادشاہ او میرا سوہنا رب، جڑا پتھر نے اندر کیڑیاں کی رزق عطا کرنا۔ ہر ایک سوالی نی او فریاد سنن والا۔ تے قصہ لکھن والے نے بارگاہ الہی نے اندر اپنی التجا پیش کیتی۔ میرے مولا رحم کر، رحمت نا واسطہ ای۔ رحم کر، رحمت نا واسطہ ای۔ او دکھی دل دی سن صدا ربا۔ میں عاجز، میں عاجز نمانا، تو رب سچا، او میرا کوئی نہیں تیرے سوا ربا۔ تیرے پرے میرے مولا، تیرے پرے خزانے نے رحمتاں دے، کر دے قطرہ اک مینوں عطا ربا۔ بھائی تیرے پرے خزانے نے رحمتاں دے، کر دے قطرہ اک مینوں عطا ربا۔ تیرے در تے میرے مولا، تیرے در تے میں دامن پھیلا دتا، خیر کرم دی جھولی وچ پا ربا۔ بھائی تیرے در تے میں دامن پھیلا دتا، خیر کرم دی جھولی وچ پا ربا۔ آکھے میرے مولا، اک احسان ہور کر دے، اک مہربانی ہور کر دے، او کیڑی؟ عشق اپنا، او عشق اپنا۔ مختصر حمد باری تعالیٰ۔ ٹائم نی مناسبت نال مختصر حمد باری تعالیٰ دے بعد چند شعر نعت سرور دو جہاں، آقائے نامدار، تاجدار مدینہ، راحت قلب و سینہ، میرے آقا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سرکار نی شان پاک، شان اقدس نے اندر جس طرح انتظامیہ والے دوستاں نی پسند، بالخصوص ساڑے بھائی چھوٹے اج نے محفل چیف گیسٹ چوہدری انس مشتاق اور انہاں دے بھائی چوہدری عاقب مشتاق، انہاں دی چاہت اور پسند دے مطابق قیصر ندیم صاحب، جڑے کہ آن لائن پروگرام سننے سعودیہ وچ قیام پذیر، اور چوہدری بلال صاحب یو کے وچ قیام پذیر، چوہدری یاسر وڈیار، بدر مجید، عدیل منظر سناٹھا نال تعلق، چوہدری عدنان روملی اور عثمان صاحب وڈیار نال تعلق۔ ساڑے محفل ساڑے بھائی محبوب صاحب فیلڈ وچ قیام پذیر، اس محفل تشریف رکھنے، اساں کی خوش آمدید آکھساں۔ پیارے نبی دی شان نے اندر قصہ لکھن والے نے اس طرح لکھا، التجائی عرب نے اندر میرے دوست، میرے بھائی راجہ جاوید نشتر عالمگیم بریڈفورڈ، انہوں نے لکھا ایک شعر، میں دوستاں نی نذر کرنا۔ او سجنو پاک طیبہ، پاک طیبہ نی پاک زمین تے۔ طیبہ نی پاک زمین اتے، ہائے قدم دھردیاں دھردیاں مر جاواں، یا پھر مسجد حرام دیاں صفاں اندر، یا پھر مسجد حرام دیاں صفاں اندر، ہائے سجدے کردیاں کردیاں مر جاواں۔ چھوٹے عزیز چوہدری عامر، انہاں دے وچار۔ بھائی پاک طیبہ نی پاک زمین اتے قدم دھردیاں دھردیاں مر جاواں، یا پھر مسجد حرام نیاں صفاں اندر سجدے کردیاں کردیاں مر جاواں۔ لکھن والے نے آرزو اس طرح پیش کیتی۔ او پھڑ کے روضہ رسول دیاں جالیاں نوں، پھڑ کے روضہ رسول دیاں جالیاں نوں، او کے پردیاں پردیاں مر جاواں وے، او کے پردیاں پردیاں مر جاواں۔ یا پھر نشتر حضور نے در اتے، یا پھر نشتر حضور نے در اتے، وانا کا پڑھدیاں پڑھدیاں مر جاواں میرے آقا۔ یا پھر نشتر حضور نے در اتے، نعتاں پڑھدیاں پڑھدیاں مر جاواں۔ او سبحان اللہ وما اجمل اللہ، سبحان اللہ ما اجمل اللہ، ما احسن اللہ، ما اجمل اللہ، ما احسن اللہ، ما اجمل اللہ۔ کتھے میرا علی، کتھے تیری ثنا، کتھے میرا علی، کتھے تیری ثنا وے مشیر تکاں، کتھے ظالم وو، کتھے میرا علی، کتھے تیری ثنا، کتھے میرا علی وو، کتھے تیری ثنا مشیر تکاں وے، کتھے ظالم وے مشیر تکاں وے، کتھے ظالم۔ مختصر کو دیکھ، سیدھا سیدھا گلاں تساں سمجھ لگے سو نظر۔ مختصر ٹائم وچ حمد باری تعالیٰ سمجھ لگے سو نظر ہوئی۔ چند گلاں نعت رسول مقبول، میرے آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم، سرکار نی شان پاک۔ بن کے رحمت کے طلبگار چلے آتے ہیں، بن کے رحمت کے طلبگار چلے آتے ہیں، رقص کرتے ہوئے یہ میخار چلے آتے ہیں۔ اور پیچھے پیچھے ہے سر حشر گناہگار تمام، پیچھے پیچھے سر حشر ہے گناہگار تمام، آگے آگے۔ بھائی، ہور کیڑی؟ او بس، بس اک رات مدینے وچ بسر ہووے، ہووے رات، ہووے۔ ہووے رات آخر زندگی دی، زندگی دی آئے۔ ہائے قدماں وچ، قدماں وچ سرکار دے سر ہووے، بھائی ہووے رات او آخری زندگی دی، قدماں وچ سرکار دے سر ہووے۔ بڑی پیاری سرکار دی گل، بھائی کس طرح؟ اوئے در موت ملے پے، موت ملے پے، آقا دا سامنے در ہووے، آقا دا سامنے در ہووے، جنت ملے نہ ملے پر بات یہ، جنت ملے نہ ملے پر بات یہ، میری مدینے وچ رب دا میرے۔ او جسے چاہا در پہ بلا لیا، چاہا در پہ بلا لیا، چاہا اپنا بنا لیا، چاہا اپنا بنا لیا۔ کہ بڑے کرم کے ہیں فیصلے، کہ بڑے کرم کے ہیں فیصلے، کہ بڑے نصیب کی بات ہے۔ کرم کے ہیں فیصلے، بڑے نصیب کی بات ہے، بڑے نصیب کی بات ہے۔ واہ یار، یہ بڑے کرم کے ہیں فیصلے، یہ بڑے نصیب کی بات ہے۔ او میریاں اکھیاں دا نور ہے چن عربی، میریاں اکھیاں دا نور ہے چن عربی، او میرے دل نا اجالا مدینے والا۔ بعد رب دے اس کائنات دے اندر، بعد رب دے اس کائنات دے اندر، اوئے سب تو ارفع، سب تو ارفع تے اعلیٰ مدینے والا۔ او گناہگاراں دی چھپے وے، سیاہی ساری وے، گناہگاراں دی چھپے وے، سیاہی ساری وے، قبر جدوں کالا مدینے والا۔ گناہگاراں دی چھپے وے، سیاہی ساری وے، گناہگاراں دی چھپے وے، سیاہی ساری۔ لینا قبر جدوں کالا مدینے والا۔ لے کے جنت وچ جاوے گا، تد سانوں وہ لے کے جنت وچ جاوے گا، تد سانوں وہ بن کے ساڈا رکھوالا مدینے والا، او میرے آقا۔ بھائی لے کے جنت وچ جاوے گا صدف سانوں، بن کے ساڈا رکھوالا مدینے والا۔ اور رب فرمایا محبوبا زمانے سارے تیرے نے، عرش والے فرش والے دیوانے سارے تیرے نے۔ رب فرمایا محبوبا، رب فرمایا محبوبا زمانے سارے تیرے نے، عرش والے فرش والے، عرش والے فرش والے۔ مختصر جے ٹائم وچ ہدیاتاً، تحفتاً چند ایک مصرعے۔ میرے پردیسی ساتھی جناب چوہدری مقصود صاحب، کوٹھی نال تعلق، آل مقیم بریڈفورڈ یو کے وچ قیام پذیر ہے میرے بھائی، انہاں دی خصوصی چاہت، پی کے کلچرل گروپ، جناب چوہدری مقصود احمد آف کوٹھی، سابقہ کمانڈر طارق آف مانگرہ، چوہدری رمضان عرف جانی، حاجی اسید جمیل، چوہدری عارف صاحب، چوہدری محمد امین، چوہدری ساجد، چوہدری نثار احمد، چوہدری سوار صاحب، چوہدری مہربان، چوہدری فیاض کھاڑک اور چوہدری ظہور صاحب کتھڑی نال تعلق اور چوہدری مقصود صاحب دے کزن چوہدری روہیل جٹ میرپور نال تعلق، چوہدری شہزاد ڈھیری چوہدریاں، حاجی ظہیر صاحب اسلام گڑھ نال تعلق اور چوہدری فہیم ظفر۔ پیر مہر علی شاہ رحمۃ اللہ علیہ گولڑہ شریف سرکار نے شان حضور نے اندر بڑی پیاری گل تحریر فرمائی۔ سارے پردیسی ساتھی، پی کے کلچرل گروپ نال جنہاں ساتھیاں نال تعلق ہے، ماموں ذوالفقار صاحب آف روپلی اور ساڈے محترم جناب چوہدری تنویر آصف صاحب۔ شان حضور نے اندر سرکار نے اس طرح لکھیا، او آقا میرا سوہنا، آقا میرا سوہنا تے سوہنے سوہنے۔ حلیمہ دا پیارا تے آمنہ دا چین۔ او آقا مختصر جے ٹائم وچ نعت رسول مقبول تساں سماعت نے پیش نظر۔ حسب معمول متفرد کلام حاجی میاں محمد بخش رحمۃ اللہ علیہ عرض کھڑی۔ سرکار نے کلام نا متفرد حصہ تساں سماعت نے نظر۔ اس نے بعد چند ایک پردیسی سجن چوہدری شاہد صاحب درکالی نا تعلق، چوہدری اللہ دتہ ڈھوک بابا عبداللہ اور جناب راجہ ارشد صاحب اور ساڑے محترم حاجی چوہدری شوکت صاحب اور ساڑے اج نے بھائی ساؤنڈ آپریٹر اخلاق بٹ صاحب، عاطف ساؤنڈ سروس، کلر سیداں، انہاں سب نے اجازت ہے، چند ایک مصرعے حضور واسطے کھڑیے۔ دردمنداں نوں تانگھ سجن دی، ستے ہوئے آن جگاوے۔ بڑی پیاری سرکار نی گل، بھائی کس طرح؟ او توں بیلی تے سب لگے، او توں بیلی تے سب لگے، تے ان بیلی۔ تے پھر دوستاں کی ہجر و مجاز نے رنگ وچ شعر سنانے آں۔ تے میاں صاحب اس طرح ارشاد فرمایا، باغ تیرے دی او میں راکھی کردا، باغ تیرے دی او میں راکھی کردا، اج ساری عمر گزاری۔ او پھل کھاون دا، او یارو ویلا آیا، تے پھر گئے ہور بہاری۔ سکھ عیش آرام ویلے، بھائی سکھ عیش، سکھ عیش آرام ویلے، سکھ عیش آرام ویلے، ہر کوئی یار بنانا۔ سنگی او جڑا تنگی ویلے، سنگی او جڑا تنگی ویلے، او بنے پیا نی کمانا۔ سنگی او، سنگی او، سنگی او جڑا تنگی ویلے، بنے پیا نی کمانا۔ سنگی او جڑا تنگی ویلے، سنگی او جڑا تنگی ویلے۔ ایک دو منٹ ساز دی سیٹنگ تے پھر ہجر و مجاز دے رنگ دوستو شعر سنایا۔ لو دوستو، جس طرح محترم چوہدری مشتاق صاحب دی چاہت، چوہدری رمیز صاحب بڈیار نال تعلق، جڑے کہ آن لائن پروگرام سننے پے سعودیہ وچ قیام پذیر، اور چوہدری عزیز صاحب بڈیار، چوہدری عبدالرشید صاحب۔ جس طرح محترم نی پسند ہے، میاں صاحب نے چاہتے ہیں مصرعے اس طرز و ادائیگی نے اندر، تے پھر ہجر و مجاز نے رنگ شعر دوستاں سنانے آں۔ اچھا، ساڑے ساتھی جناب چوہدری عرفان صاحب، چوہدری عباس یو کے، چوہدری اسد نجابت صاحب، رمیز صاحب، نصیب صاحب، چوہدری گلزیب صاحب، لالا صفدر، راجہ حسن، چوہدری نوید یو کے اور چوہدری نظار یو کے، جس کے امیر ساتھی۔ دوستو، اس تو بعد جس طرح انسانیت دے دوستاں دی چاہت، چند شعر اساں دوئے ساتھی اپنی مرضی نال ہجر و مجاز دے رنگ وچ دوستاں کی سنانے آں۔ تے پھر اس تو بعد جڑیاں چند فرمائشاں آئیاں، او وی اساں نال نال نانی حاضری دوستاں دی لاساں۔ چند شعر مجاز دے رنگ وچ۔ سائیں عارف سرکار نے لکھیا شعر۔ سرکار نے اس طرح اظہار خیال کیتا۔ اے یار نہیں کردا پسند مینوں۔ سوہنا یار نہیں کردا پسند مینوں، کوئی سوئی جو بنی جوانی نوں اگ لاواں۔ مشترکہ کلیجیوں پار کرنا ہے۔ او وسدے چکے، تو کیوں اجاڑ کرنا ہے؟ او چل ساتھی میں دس جلوہ نمائی تیری۔ صاحب، معاف عمری، انہاں دی پسند مطابق، کیونکہ خوشی نی محفل ہے، تے گیت نی فرمائش محترم نے کیتی۔ اور دیگر انہاں دے مہمان ساتھی چوہدری عرفان صاحب، چوہدری اعجاز، چوہدری عزیز بڈیال، چوہدری رشید، چوہدری محبوب صاحب، پلاک نا تعلق، چوہدری یاسر صاحب، چوہدری کمال روملی، چوہدری جبار روملی، چوہدری زبیر روملی اور عاقب مشتاق۔ اج نی محفل نے چیف گیسٹ چوہدری انس صاحب اور بامری تو مہمان ساتھی عمران صاحب، فیصل صاحب اور زاہد صاحب۔ جس طرح انتظامیہ والے دوستاں نی پسند ہے، ایہہ چند مصرعے اس گیت نے۔ بے بہا بزم چ ایہہ میں پیش کیتا اک لوک گیت جس نی فرمائش چوہدری مشتاق صاحب نے کیتی۔ او جس یار دے یار ہزار ہوون، او اس یار نو یار نہ سمجھو۔ گلی گلی وچ جیڑا کر دیوے، اوہدی خار نو خار نہ سمجھو۔ جیڑا حد تھی ودھ کے تینوں پیار کرے، اوئے اوہدے پیار نو پیار نہ سمجھو۔ چاہے یار او کنا وی غریب ہووے، اوئے اوہدی سنگت بیکار نہ سمجھو۔ چاہے یار او کنا وی غریب ہووے، اوہدی سنگت بیکار نہ سمجھو۔ کوئی سڑکاں تے رکھ لگدا، او لگی ہووے بچپن دی، او ٹٹی جاوے تے دکھ لگدا۔ او میری وینی جے نپیا، او میری وینی جے نپیا، نا وچوں میری وینی جے نپیا، نا وچوں نا بند بڑ چھڈی توں، نا وچوں مدینہ موجا سا آیا، مدینہ موجا سا چھوڑنا اوئے میری وینی جے نپیا۔ نی چاہت ہے۔ چند ایک مصرعے گیت نے۔ ساڑے محترم اج نے چیف گیسٹ دولہا چوہدری انس صاحب، انہاں نی نذر اور نہایت قابل احترام چوہدری مشتاق صاحب، انہاں نی نذر اور جناب چوہدری تنویر عاصی صاحب ساڑے محسن، انہاں نی نذر اور چند ایک ساتھی چوہدری عزیز صاحب، ساڑے محترم حاجی چوہدری رشید صاحب، چوہدری یاسر صاحب، چوہدری اکرم صاحب اور روملی نال تعلق، انہاں صاحباناں نی چاہت ہے، چند ایک مصرعے گیت نے۔ اے آر موویز مکسنگ سٹوڈیو منارہ پلی۔ اس پروگرام نیاں ڈی وی ڈی تساں صاحباناں کی اتھوں ملسن اور عاطف ساؤنڈ سروس کلر سیداں، انہاں نی چاہت۔ چھین سکتا نہیں دل میرا محبت تیری، آج جو کچھ بھی ہوں تیری ہے عنایت تیری۔ دیکھ کر تجھ کو میں غم دل میں بلا لیتا ہوں۔ دیکھ کر تجھ کو میں غم دل میں بلا لیتا ہوں۔ رات دن تجھ کو میں جینے کی دعا دیتا ہوں۔ دیکھ کر تجھ کو میں غم دل میں بلا لیتا ہوں۔ دیکھ کر تجھ کو میں غم دل میں بلا لیتا ہوں۔ رات دن تجھ کو میں جینے کی دعا دیتا ہوں۔ دیکھ کر تجھ کو میں غم دل میں بلا لیتا ہوں۔ دیکھ کر تجھ کو میں غم دل میں بلا لیتا ہوں۔ تیرے ہونٹوں میں پھول کھلانے کے لیے، تیرے ہونٹوں میں پھول کھلانے کے لیے، تجھ کو دنیا میں جدا سب سے بنانے کے لیے، پیار اپنا تیری آنکھوں میں سجا لیتا ہوں۔ دیکھ کر تجھ کو میں غم دل میں بلا لیتا ہوں۔ دیکھ کر تجھ کو میں غم دل میں بلا لیتا ہوں۔ چھین سکتا نہیں اب مجھ سے میرا پیار کوئی۔ چھین سکتا نہیں اب مجھ سے میرا پیار کوئی۔ پیار کی راہ میں آئے نہ دیوار کوئی۔ میں قسم کھا کے زمانے کو بتا دیتا ہوں۔ دیکھ کر تجھ کو میں غم دل میں بلا لیتا ہوں۔ دیکھ کر تجھ کو میں غم دل میں بلا لیتا ہوں۔ رات دن تجھ کو میں جینے کی دعا دیتا ہوں۔ دیکھ کر تجھ کو میں غم دل میں بلا لیتا ہوں۔ دیکھ کر تجھ کو میں غم دل میں بلا لیتا ہوں۔ دیکھ کر تجھ کو میں غم دل میں بلا لیتا ہوں۔ دولہے صاحب نے والد محترم جناب چوہدری مشتاق صاحب فخری روملی، انہاں دی شان اور دیگر مہمان چوہدری عرفان صاحب، چوہدری اعجاز، چوہدری عزیز بڈیار، چوہدری رشید، چوہدری محبوب پلاک نا تعلق، چوہدری یاسر، چوہدری اقبال آف روملی، چوہدری جبار، چوہدری زبیر روملی، مامری دو، عمران صاحب، فیصل صاحب اور زاہد صاحب۔ انہاں ساتھیاں نی چاہت دے مطابق ایک لوک گیت جس نی فرمائش کیتی دوستاں نے، چوہدری عامر عرف پٹو، کھاڑک نال تعلق، چوہدری بشارت، چوہدری بنارس، ابرار صاحب بوتھی نال تعلق، چوہدری ذاکر صاحب، چوہدری آکاش عرف کاشی اور پی کے کلچرل گروپ جتنے ساتھی نے انہاں ساریاں دی چاہت۔ ذیشان عرف شانی بڈیار نال تعلق، عامر ستی، عالم کیم یو اے ای، طیب راجہ یو اے ای، عثمان قاسم گجر یو اے ای اور مانی گجر یو اے ای، قیام پذیر۔ انہاں ساتھیاں دی چاہت۔ ساتھیاں دی چاہت دے مطابق اے چند مصرعے پیش کرنا۔ ساتھیاں دے لفظاں چ لکھیا ہے گیت۔ نہیں آیا، او نہیں آیا، نہیں آیا، او نہیں آیا، نہیں آیا، نہیں آیا، کوٹھے، او میں کوٹھے، او میں کوٹھے دے در تک آیا، نہیں آیا، نہیں آیا، نہیں آیا، نہیں آیا، او نہیں آیا، نہیں آیا۔ کہ جس طرح ساتھیاں دی چاہ فرمائش ہے، اج نے محفل چیف گیسٹ دولہا بھائی چوہدری انس مشتاق روملی، چوہدری آقا مشتاق، چوہدری قیصر ندیم عالم گیم سعودیہ، چوہدری بلال عالم گیم یو کے، چوہدری عاصم اقبال مسقط، چوہدری قاسم یو اے ای، چوہدری اسد اور چوہدری عمران عثمانی، چوہدری ناصر منیر سناٹھا نال تعلق۔ انہاں ساتھیاں نی چاہت دے مطابق خضر صاحب نا لکھیا ہویا شعر، بالخصوص اج نی محفل چیف گیسٹ دولہا بھائی، انہاں دی خصوصی فرمائش اس شعر نی۔ آنا وا سارے محفل موڑا جانا تو نے۔ سارے محفل موڑا جانان تو نے۔ او تب سے محفل میں جانا ہی چھوڑ دیا تو نے، سمجھا نہ کبھی جواب قابل و کرنا، قاصد روانہ ہی چھوڑ دیا۔ ملنا میرا، او ملنا میرا، تمہیں ناگوار گزرا، ہم نے روبرو آنا ہی چھوڑ دیا۔ تو نے سنی نہ آہ پکار جب سے، ہم نے درد بتانا ہی چھوڑ دیا۔ تو نے سنی نہ آہ پکار جب سے، ہم نے درد بتانا ہی چھوڑ دیا۔ تو نے اشکو، تو نے اشکوں کو سمجھا سفید پانی، ہم نے آنسو بہانا ہی چھوڑ دیا۔ کئی بار، کئی بار روٹھے پھر سنایو گئی، وہ تب سے روٹھے منانا ہی چھوڑ دیا۔ او تو نے محفل کے قابل نہ خضر سمجھا۔ او تو نے محفل کے قابل نہ خضر سمجھا۔ اے ہم نے سارا زمانہ ہی چھوڑ دیا۔ شعر ساڑے محترم چوہدری مشتاق صاحب، انہاں نی نذر، اور جناب چوہدری تنویر آسی صاحب، انہاں صاحبان نی نذر۔ شعر کسے شاعر نا خیال۔ کہ او مڑ مڑ الجھیاں الجھن وچ پا گئیاں۔ مڑ مڑ الجھیاں الجھن وچ پا گئیاں۔ تے جا بھی قسمت دیاں زلفاں سواریاں نے۔ شعر دوستاں نی فرمائش کے مطابق چوہدری یونس مشتاق، چوہدری عاقب مشتاق اور چوہدری مشتاق صاحب آف روملی، انہاں دی پسند کے مطابق شعر بے بہا بزم اچ پیش ہویا۔ خلیل اعظم سرکار نے لکھیا آ شعر۔ آواز اس طرح کی۔ او سجنا مٹی نیاں پتا اج فیصلہ ای۔ مٹی نیاں پتا اج فیصلہ ای۔ او جے کر تیرے کول آواں تے میں کافر، تیری گلی ول جیڑا بھی راہ جاندا وا، جے اس راہ ول جاواں تے میں کافر۔ اج تو بعد نہیں کرنی میں قدم بوسی، او ترلے فصل جے پاواں تے میں کافر۔ ہوسے سوہنا، پر اتنا بھی نہیں سوہنا، میں ہن جے ناز اٹھاواں تے میں کافر۔ او جتنا میں رویا وہ ساون نہیں رویا، ہن جے اتھر وگاواں تے میں کافر۔ بھائی جتنا میں رویا، ساون بھی نہیں رویا، ہن جے اتھر وگاواں تے میں کافر۔ کل سے تو رٹھا، او کل سے تو رٹھا، اج تھی میں رٹھا، ہن جے رٹھا مناواں تے میں کافر۔ او آدم کون دی بلا تو دور دی گل۔ بھائی آصف، بولن بلان بہت دور دی گل۔ دودھ ول نظراں اٹھاواں تے میں کافر۔ ہالی جا گل ایک حاجی خلیل عاصم صاحب نے لکھی۔ تساں سب نے نظر، ساڑے محترم چوہدری مشتاق صاحب، انہاں نی نظر۔ سرکار کچھ اس طرح دسنے کہ او دکھاں نال ایسا کچھ انس ہویا، دکھاں نال ایسا کچھ انس ہویا، تے ہن تے دکھاں نوں سینے نال لانا پئیے۔ صاحب سرکار نے لکھیا ہے، جس نی فرمائش چوہدری مشتاق صاحب دی خصوصی چاہت ہے اس شعر نی۔ شعر کچھ اس طریقے نال، آواز اس طرح کیتی۔ او سجنا جدوں نا لٹیا ای دل میرا۔ جدوں نا لٹیا ای دل میرا، وے کسے کم جوگی وے نہ رہی زندگی۔ گئیاں خوشیاں تے غمان ولے۔ او میرے لئی اوئے عذاب بن گئی زندگی۔ شہزاد ڈھیری چودھریاں نال تعلق اور ساڈے ساتھی چودھری روہیل جٹ میرپور نال تعلق، چودھری مقصود صاحب کوٹھی نال تعلق، عالم گیم یو کے، اور حاجی ظہیر صاحب اسلام گڑھ نال تعلق، چودھری فہیم ظفر۔ انہاں دوستاں نی چاہت دے مطابق شعر۔ جس طرح انہاں نی پسند ہے۔ پھل سماج، او پھل سمجھ کے جیہڑے سن گل پائے، پھل سمجھ کے جیہڑے سن گل پائے، او نکلے خار، نہ خاراں نوں چھوڑو دتا۔ جتھے پیار نے دن دو چار گزرے، کوئی انہاں گلیاں بازاراں نوں چھوڑ دتا۔ تیری جوانی دے رنگ بدلے، پھلا تیری جوانی دے رنگ بدلے، او منظر چوک دوارا وچ گل وہاری۔ چوہدری انس مشتاق اور چوہدری محبوب صاحب، کلانچ نا تعلق اور دیگر جتنے نال ساتھی نے۔ خان، الیاس خان، رکھ مون طلب، انہاں نا لکھیا شعر۔ جس طرح ساتھیاں کی پسند ہے۔ او سجنا اللہ نہ کرے تکی پیار ہووے، اللہ نہ کرے تکی پیار ہووے، او کیوں جے پیار دا پانا ای بہوں اوکھا۔ تے بندہ آپ تے کسے نہ لوڑدا۔ تے کسے اپنا بنانا ای بہوں اوکھا۔ رس جائے ساری دنیا تے من جاندی، من جاندی، او رٹھا یار منانا ای بہوں اوکھا۔ اے چھوڑ سجن ٹر جان لیا کسے، ہائے دلوں بھلنا بھلانا ای بہوں اوکھا۔ بھائی اللہ نہ کرے تکی پیار ہووے، کیوں جے پیار نبھانا ای بہوں اوکھا۔ بڑی پیاری گل راج صاحب پیش کیتی۔ گل ایک ساڑے محترم چوہدری مشتاق صاحب اور جناب چوہدری تنویر آصف صاحب انہاں نی نذر۔ گل حنیف حنفی سرکار نے لکھی، سرکار دسیا کیا؟ جا کوئی کھس دے، دل دے دئیے جا کوئی کھس دے، تے دسو پھر بندہ کیویں بچ سکدا؟ او دکھ اچ دوستاں نی خدمت اچ چوہدری مشتاق صاحب اور جتنے بھی انتظامیہ والے دوست ہیں، انہاں دی چاہت مطابق چند ایک مصرعے اس گیت نے، تے پھر اس بعد واقعہ موت نے حوالے نال ایک دو گلاں، تے پھر دوستاں کول اجازت۔ دبئی گروپ، چوہدری جبار، حال مقیم دبئی ماموں ذوالفقار، حال مقیم دبئی چوہدری آصف، حال مقیم دبئی چوہدری عابد، دبئی چوہدری ابرار، حال مقیم دبئی چوہدری سجاد، حال مقیم یو کے چوہدری انصر، چوہدری زبیر، دبئی وچ قیام پذیر چوہدری سعید، دبئی وچ قیام پذیر چوہدری اکرام، چوہدری وحید، حمید، روملی نال تعلق، اور چوہدری مشتاق صاحب یو کے۔ دبئی گروپ جتنے بھی ساتھی نے، انہاں دی چاہت کے مطابق ایک گیت تے پھر اس بعد واقعہ موت نے حوالے نال ایک دو گلاں دوستاں نی خدمت اچ پیش کرساں تے پھر دوستاں کول اجازت۔ چوہدری محبوب صاحب ملاح کوٹھا نال تعلق، چوہدری زید صاحب، چوہدری محمد عزیز بڈیار نال تعلق، چوہدری معروف، چوہدری یاسر اور حاجی چوہدری سعید صاحب بڈیار نال تعلق، عرفان صاحب، چوہدری اعجاز، چوہدری رشید، چوہدری محبوب، چوہدری یاسر، چوہدری کبار روملی نال تعلق، چوہدری جبار، چوہدری زبیر اور عمران صاحب، فیصل صاحب اور زاہد صاحب۔ بدر مجید، انہاں دی خصوصی چاہت۔ اور اج نی محفل نے چیف گیسٹ دولا بھائی اور پی کے کلچرل گروپ جناب چوہدری تنویر عاصی صاحب، چوہدری مقصود کوٹھی نال تعلق، حال مقیم یو کے، اور انہاں دے خالہ زاد کزن روہیل جٹ میرپور نال تعلق۔ تے چند مصرعے اس گیت نے۔ چلو کوئی گل نہیں، چلو کوئی گل نہیں، نہیں بنیا میرا کوئی گل نہیں۔ مینوں شگناں دی شالا نصیب ہووے، نالے غیر دسیرا کوئی گل نہیں۔ توں خوش رہ اپنے وطن تے، اس پٹ چل تیرا کوئی گل نہیں۔ اج شام شبیر دی زندگی وچ بس موت سویرا کوئی گل اس دنیا فانی کی چھوڑ کے چلے گئے۔ انہاں نی یاد کی تازہ کرنے ہو۔ ساتھیاں نی چاہ دے مطابق چند شعر واقعہ موت نے حوالے نال۔ تے پھر اس بعد دوستاں کول اجازت۔ چوہدری محمد الیاس صاحب، روملی نال تعلق، UAE وچ قیام پذیر، چوہدری محمد صغیر صاحب روملی، چوہدری محمد مشتاق UK، چوہدری محمد انس UK، چوہدری محمد عاقب UK، چوہدری عدنان UAE، چوہدری عمران UAE، چوہدری وقاص UAE، چوہدری عنایت UAE، چوہدری غیاث صاحب، چوہدری عباس، چوہدری عامر، چوہدری خرم، چوہدری ذیشان بڈیال نال تعلق، چوہدری عثمان بڈیال، چوہدری ارسلان بڈیال اور چوہدری قیصر صاحب روملی نال تعلق، چوہدری بدر آف روملی۔ حافظ افضال مرحوم نی یاد وچ چند شعر واقعہ موت نے حوالے نال۔ اللہ پاک قرآن وچ فرمایا کہ کل نفس ذائقۃ الموت، کہ ہر ایک نفس نے موت نا ذائقہ چکھنا۔ زعفران صاحب ہانگ کانگ وچ قیام پذیر اور کامران صاحب۔ آکھیا کہ جان والا چلا گیا، لیکن اپنیاں یاداں چھوڑ کے چلا گیا۔ میاں صاحب نے چند مصرعے شعر تو قبل تے نال ہی واقعہ موت نے حوالے نال میں شعر پیش کرنا۔ حافظ افضال مرحوم نی یاد وچ۔ دے ویر نہ کوئی، انہاں کی دنیا تھی لینا۔ اک شعر قریشی انور فراق سرکار نا۔ آکھیا جان والیا تو تے چلا گیا ہے، لیکن تیریاں یاداں اس دل نے اندر سدا آباد رہسن۔ کوئی بھی خوشی نا مقام آسی تے تیریاں یاداں بے ساختہ تڑپاسن۔ او کس طرح؟ آ میرے ذہن وچ یاداں پرسوز رہسن۔ میرے ذہن وچ یاداں پرسوز رہسن، او میریاں اکھیاں وچ تیری جوانی ہوسی۔ اس نے نال ہی تساں سبھاں کولوں اجازت۔ مرحوم و مغفور حافظ افضال صاحب، انہاں نی یاد کی تازہ کرنے ہو۔ اے آخری شعر، نال ہی تساں دوستاں کولوں اجازت۔ اردو نثر شعر کہ آیا ہی تھا خیال کہ آنسو چھلک پڑے، آیا ہی تھا خیال کہ آنسو چھلک پڑے، آنسو کسی کی یاد سے کتنے قریب تھے۔ یہ آخری شعر انور فراق سرکار نا وچھوڑے نی ضمن ہے، تساں سبھاں نی نذر۔ اے کدی ایسا وی ہووے تو آ جاویں، اللہ قسم دل نوں قرار آوے۔ والیاں آخری شعر الوداعی سلسلے وچ چوہدری تنویر عاصی صاحب اور دیگر انتظامیہ کا جس طرح حکم ہے، چوہدری مقصود صاحب کوٹھی، چوہدری اسجد جمیل، پی کے کلچرل گروپ، جتنے بھی ساتھی نے انہاں ساریاں دی چاہت، چوہدری مشتاق صاحب اور اج نے جتنے بھی انتظامیہ والے دوست، اج نی محفل چیف گیسٹ انس مشتاق اور سارے ساتھی، انہاں دی چاہت کے مطابق آخری شعر، بہتر رنگی چنگ دئی، رنگی تے پھر اس بعد اس کو اجازت۔ محفل کوئی غلطی گستاخی معذرت یا کسے سنگی دوست بھرا نی چاہت فرمائش رہ گئی تے معذرت چاہنے ہاں۔ یار زندہ، صحبت باقی۔ اللہ حافظ۔